ہانڈے وغیرہ جو ڈھپے نا، مال جو ڈھپے، مٹی چیک کرو، اݙے ݙیکھو، مٹی چیک کرو، زوم کرو تاں اڳاں کوئی چیز نظر ہی نہیں آندی، کیونکہ مٹی اتنی ہے، کوئی چیز نظر بھلا ہݨ تہاکوں کیویں آوے، مٹی اتنی ہے، کوئی چیز نظر ہی نہیں آندی۔ سامݨے آلی ٻیا مال اݙے ݙیکھو آندا پئے۔ ݙیہدے پئے وے۔ اے ساݙی وستی دے نال دا نن تھئیم۔ انہاں دا مال ہی ٻہوں ہے۔ کیڑھے ویلے لنگھدے نا، دھدھڑ دھوڑو دھوڑ، دھدھڑ دھدھڑو سارا کجھ اݙ ویندے۔ ککر ٻال پٹ گھدے نا، ایں واسطے اساں ککراں دے اتے باقاعدہ ڈھنگریاں ݙتیاں نے، اݙے ݙیکھو۔ اے ݙیہدے پئے وے، ڈھنگریاں ݙتیاں ہن ککر دے اتے۔ اے ایں واسطے ݙتیاں ہن تاکہ کوئی ٻال پٹ نہ گھتے۔ مال ٹپوا تے فی الحال کھڑے ہاسے، بعد وچ چاچا ایݙوں آ ڳئے پھیری والا۔ ایݙوں اسپیشل اپݨے کیتے امرود بݨدے پئے ہن تازے تازے۔ مسالا ذرا تیز ہے چاچا۔ ݙیہدے پئے وے۔ ساݙے کیتے اسپیشل امرود بݨدے پئے ہن، بس انہیں بسم اللہ کر تے کھانے۔ یعنی ادھر امرود کیتے کہنے دے کھاوݨ والے پہلے آ ڳئے، گاؤں بسا نہیں، چور پہلے آ ڳئے۔ جی، جی۔ شے گھدی ہݨ بندے اڳوں پچھوں۔ کیا پتہ تساں اڳے پچھے چور آکھا نہیں منینا کہ شے گھنݨ والا اڳوں پچھوں۔ جی، جی۔ ویرے بندہ اے ٹائم کھیرا کھانا ہوندے، ݙیہدے پئے وے۔ تھوڑی دیر ایندے کنوں پہلے میں کھیرا منگے، میکوں آہدے اڳلے سال۔ تے ہݨ میں جو گھدے نا امرود، اے بندے ݙوہیں اڳوں پچھوں میرے ودن، ݙیہدے پئے وے۔ ݙوہیں بندے میرے پچھوں لڳ ڳئے۔ ہݨ بس تلے ٻاہنے آئے۔ بسم اللہ کر تے امرود کھانے آئے۔ ہائے ہائے ہائے، مسالا تیرے، بسم اللہ الرحمن الرحیم۔ بسم اللہ الرحمن۔ کائے آکھے سب کھا۔ کائے آکھے کھا۔ میرے کو شمع بہت۔ میرے چیک کر کے میں۔ ہݨ بس گھر ونڄ تے کھانا۔ ویر بھرا تہاݙا پڄے گھر تے، اڳوں موٹر سائیکل پنچر تھیا کھڑا ہئی۔ ہݨ میں ویندا پیا پنچر لواوݨ، اݙے ݙیکھو۔ اڳلا ویل پنچر تھی ڳئے۔ ݙیہدے پئے وے۔ فی الحال ہݨ بھرا تہاݙا موٹر سائیکل چھک تے لائل پور ویندا پیا پنچر لواوݨ۔ پہنچ ونڄوں تھئی تے اڳاں ویندے اپڈیٹ ݙینا تک۔ Few moments later. فیر کافی سفر کرݨ توں بعد بھرا تہاݙا پہنچ چکے لائل پور، پنچر گݙی کوں لڳدا پئے۔ کیویں پنچر لڳ ونڄے ول گھر کوں واپسی روانہ تھیندے۔ ویر ٹائم تھی ڳئے کافی، بھرا تہاݙا لائل پور پنچر لوا تے ویندا پئے گھر واپسی۔ ہک تاں کوئی شے نظر نہیں آندی۔ ݙیہدے پئے وے اندھارا تھی ڳئے کافی، رات کوں کوئی چیز نظر ہی نہیں آندی۔ اے بتی ٻلدی ویندی ہے، ایں واسطے نظر آندا پئے۔ پہلے میں وی ٹھکدا ہامی۔ ہک تاں کیویں تہاکوں پتہ ہے میری طبیعت ہے نا خراب، میکوں سردی وی زیادہ لڳدی ہے۔ اڳوں دھیان نال چلینا وے نا، کہیں ٹھک نہ پوا۔ تہاکوں پتہ ہے کل دی میری طبیعت ذری بھری صحیح تھئی ہے۔ اڄ ول بھرا تہاݙا فریش تھئے، میں کافی وارا میری طبیعت خراب ہے نا، تاں واسطے میں اڄ دھاتا دھاں دھوندا فریش تھی تے ول ولاگ شروع کیتے۔ تقریباً 2 توں 3 وڄے میں اڄ ولاگ شروع کیتے، کیونکہ میری طبیعت ہے نازک کل ہی، اڄ بہتر ہے لیکن مالی تھوڑا بہت مسئلہ ہے صحیح، یعنی کہ بالکل ٹھیک ہے نہیں تھئی۔ میں روٹی کھاوݨ توں بعد پہنچ چکا میرے بھابھی دے گھر۔ تے چھوہر دی طبیعت خراب، میں کہ پچھی آؤں۔ اے بدتمیز ہے چھوہر۔ اݙوں اے چھوہر ہی بدتمیز ہے۔ اے چھوہر دی طبیعت خراب، ݙیہدے پئے وے، ستا پئے۔ تے میں کہ چھوہر کوں ایندے پچھی آؤں۔ اے کیویں ہے طبیعت؟ اندر بہتر ہے۔ اے طبیعت تھی ڳئی خراب، تے میں کہ چلو پتہ کرو جوان دا بھی طبیعت خراب ہے یا پہلے کنوں بہتر تھی چکی ہے۔ او آہدے میری طبیعت بڑی خراب ہے۔ ایویں ڳالھ ہے۔ دوائی گھنواؤ تے کون؟ اٹھی ول جلو دوائی گھنݨ، اٹھی۔ اٹھی ول۔ اٹھی ول دوائی گھنݨ جلو۔ نیندر کوٹ گھناں سویرے۔ او آہدے نیندر کوٹ گھناں، ول سویرے اٹھے دوائی گھناں سو یار۔ اڄ دے ولاگ دا کرنے آئے تھے اینڈ۔ امید ہے تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا ہوسی۔ اگر تہاکوں میرا اڄ دا ولاگ اچھا لڳا، جلدی کر کے میرا چینل سبسکرائب۔ ہݨ ملسوں نویں ولاگ، تب تک کے لیے اللہ حافظ، بائے۔